ኣብ ዝሓለፈ ሰሙን ሽልማት ሻሞ ተኻይድ ምበሩ ንሳልሳይ ግዜኡ ንዝክሮ ኢና ኣብ ሬድዮ ውን ተኸታቲልናዮ ንኸውን ኢና ሽልማት ሻሞት ብሓፈሻ መጀመሪ ዕላሙኡ ከም ዕላማ ሒዝዎ ዝተበገሰ ማለት እዩ ኣብ መንጎ ተጥበኛታትን ኣብ መንጎ ተጥባዊ ስራሓትን ናይ ምውድዳር መንፈስ ንምዕባይ ንምዕባለን እሞ ብኡ መንፅር ድማ ዝያዳ ብሉፅን ዝሓየለን ፅቡቕን ስራሕ ንኽስራሕ ተባሂሉ ከም ዕላማ ሒዝዎ እዩ ተበጊሱ ብመፅር እውን ካብ ዓመት ናብ ዓመት ኣዝዩ ተወዳዳሪ ዝኾነ ካብ ዓመት ናብ ዓመት ብሉፅ ዝኾነ ስራሓት እናፍርየ እዩ ዝመፅእ ዘሎ ብኽብሉ መድያት ማለት እዩ ኣብ ደርፊ ኣብ ድራማታት ኣብ ስእሊ ኣብ ዳይሬክቲንግ ኣብ ዝተፈላለየ ዓውድታት ጥበብ ነናቶም ትሕሶ ጥበባውያን የሳትፉ ሞ ብኡ መንፅር ድማ ሽልማታቶም ይቕበሉ እዮም ከምቲ ዝበልናኩም ኣብ ዝሓለፈ ሰሙን ንሳልሳይ ግዜኡ ተኻይድሎ ሽልማት ሻሞት ጋዜጠኛና ኣርያም የማነ ተኸታተላ ዘለወቶ ትሕሶ ቀፂሉ ክስዕብ እዩ ብሓባር ነከታተላ ሽልማት ሻሞት ኣብ ሃገርና ንዝፈሪ ተንቀሳቐሲ ስእልታት ኣብ ወዳዲሩ ዝመምን ዝዳንን ዝተፈላለዩ መድረኻት ዝሓቆፈ ስነ ጥበባዊ ሽልማት እዩ ሽልማት ሻሞት ዓመት መመላእታ ኣብ ምፍራይ ዝፀንሑ ተንቀሳቐስቲ ስእልታት ኣብ ወዳዲሩ ብምድራጁ ዘቐርብ ሻሞት ዝብል ስያመ ድማ ነዚ ዝውክል እዩ ሻሞት ኣብ ሃገርና ብፍላይ ድማ ኣብ ከባቢታት ዞባ ዓንሰባ ዝርከብ ገረብ ኮይኑ ዓመት መመላእታ ዘይነቅፅ ጥሉል ፍረ ዝህብ ዓይነት ገረብ እዩ ሽልማት ሻሞት ድማ ነቶም ፍርያቶም ናብ ተዓዘብቲ ንምቕራብ ዝሰርሑ ኣብ መወዳእታ ድማ ተወዳዲሮም ተዳንዮም ናብ ፍረ ንዝበፅሑ ስነ ጥበባዊ ዕዮታት ዝውክል እዩ ሽልማት ሻሞት ኣብ ሓደ ክፋል ስነ ጥበብ ሃገርና ብምትኳር ዝቐርብ እዩ ተንቀሳቐሲ ስእልታት እዚ ንስነ ጥበበኛ ከምኡ ውን ስነ ጥበባዊ ስራሓት ንምትብባዕን ባይታ ንምፍጣርን ዕላማ ዝገበረ ኮይኑ ነባር ስነ ጥበባዊ ስራሕ ንምፍራይ ብቕዓት ዘለዎ እናሸለምካ ብምትብባዕ ንኻልኦት ድማ ኣርኣያ ብምፍጣርን ከም ኣብነት መወከሲ ንምግባርን ድማ ካብቲ ቀንዲ ነጥብታት ሽልማት ሻሞት እዩ እዚ ዕላማታት ሒዙ እዩ እምበኣር ሽልማት ሻሞት ንመጀመርታ ግዜ ኣብ 2018 ቀዳማይ ሻሞት ብዝብል ቅፅል ዝተኸየደ ውፅኢት ቀዳማይ ሻሞት ዘተባብዕ ብምንባሩ ድማ ኣብ 2019 ንኻልኣይ ግዜ ካልኣይ ሻሞት ተኣንገደ ከምዚ ኢሉ ድማ ሽልማት ሻሞት ዓመት ሙሉእ ንዝፈረዩ ስነ ጥበባዊ ስራሓት ንምምማይ ክቐርብ ጀመረ ሳልሳይ ሻሞት ድማ መስርዑ ሓልዩ ልክዕ ከምተን ዝሓለፋ 2 ሻሞት ኣብ 2020 ንምቕራቡ እኳ እንተተመደበ ብሰንኪ ምኽሳት ሕማም ኮቪድ-19 ግን ተጓናደበ ስለዝኾነ ድማ 2 ዓመታት ብምፅናሕ ኣብዚ ዘለናዮ ዓመተ 2022 ብዕለት 19 ናይ ወርሒ መጋቢት ኣብ ሲኔማ ኣዝመራ ዝተኻየደ ብሰንኪ ሕማም ኮቪድ-19 ን2 ዓመታት ተሰጋጊሩ ዝፀንሐ ሽልማት ሳልሳይ ሻሞት ገና ኣብ ትሕቲ ምንፅልላው ናይቲ ሕማም እውን ስለ ዝተኣገደ ካብተን ዝሓለፋ 2 ሽልማት ንምውዳቡ ኾነ ንምክያዱ ብድሆዩ ነይሩ እንተኾነ ዝምልከቶም ኣካላት ነቲ ሕማም ኣብ ግምት ብምእታው ብዝተገብረ ምድላዋት ዕውት ብዝኾነ መንገዲ ተኣንጊዱ ተንቀሳቐሲ ስእሊ ክበሃል እንከሎ ብዙሕ ዓይነት ስነ ጥበባዊ ስራሓት ከጠቐልል ዝኽእል እዩ ንኣብነት ምሉእ ፊልም ሓፅር ፊልም ሰነዳዊ ፊልም ናይ ኣክሽን ፊልም ህያው ወይ ድማ ኣኒሜሽን ፊልም ምጥቃስ ይከኣል ተንቀሳቐሲ ስእልታት ኣተኩሮ ዝገበረ ውድድራት ብምስራዕ ንሽልማት ዝሕልፍ ሽልማት ሻሞት ኣብዚ ዓመት እዚ እውን ኣብ ውሽጢ እዚ 2 ዓመታት ዝፈረዩ ብርክት ዝበሉ ልዕሊ 300 ተንቀሳቐሲ ስእላዊ ስራሓት እዩ ንውድድር ኣቕሪቡ እዞም ስራሓት ናይ ነዊሕን ሓፂርን ፊልምታት ናይ ቪድዮ ክሊፕ ከምኡ ውን ኣኒሜሽን ፊልም ስራሓት ዘጠቓለሉ እዮም ነይሮም ሳልሳይ ኣብ 2020 ክግበር እዩ ዝግባእ ከምቲ ኩሉ ዓለማዊ መደባት እውን ዝተረፈ ወይ ዝተናውሐ ሻሞት እውን 2020 ብሰንኪ ኮቪድ ኣይተተግበረን ናብ 2021 ሰጊሩ 2021 እውን ርእሱ ዝኻለ ፀገም ነይርዎ ኣብ መጀመርታ 2022 ኣርኪቡ ማለት እዩ ስለዚ ብዓመት እውን ኣይንቕየድን ሳልሳይ እንዳበልና ኢና ንኸይድ ቀዳማይ ካልኣይ ሳልሳይ እንዳበልና ኢና ንኸይድ ሳልሳይ ሻሞት 2 ዓመት ሰጊሩ ተኻይድሎ ማለት እዩ እዚ ከዓ እቲ ቀንዲ ምክንያት ናይ ሕማም ኮቪድ-19 ምክንያታት እዩ ስለዚ ብትወዳድባ ክትመፅእ ከለካ እቲ ዝዓበየ ብድሆም ናይ ኮቪድ
ممرحيتاتي كتوك بروخ أسلا ذلك أنت أركايو مانياتو صغا مأكاب مأكاب زفوتو مدب تقبر عليها مأكاب زيفوتو مدرخك ألو مالت نزخة تتعامو زنبارة غالسي كبيديو زعابي بدهو أمو دابو زيو تي أمو داتا استخايدة مدبون نتما مرحيتات أبقمت بمؤتاو يتخايدو بحطيات بمرقاح بحطيات بمعدام كابتي كسات شعات ميت زخون كساتف قبوسب ناب تحتي حمسة عدومات الحوتيات أوريتك قالوا حدات نتي مدبكم عدومات تعصم عسر تسب حويسك استخايدة مدب ينيربتي أتمامتو سلازتي ناي كتشن إسران كلتن ويسالساي شاموت بحال كاب كلتشاموت كاب تزحالة فغلتشاموت تزفوليو تغندي إزي مالتي سالساي شاموت كابت زحالفة كلتا قزيد استعانقادة شلو مات شاموت فلي زبلو ود الدراتون سريعيو نسو دما نوتهم كرم حجز نوارو ود الدرات قالو اتحدست ود الدرات بمت اتتاو سلز غربيو ابتي بقدام عسر تتشعاتة اب سينيما ازمرا معريوز غربة تنبل دما سلز تحدستي ناي ود الدرجر سريعو شلمو ود الدر نهيهو فيلم مالت انيميشن فيلم ود الدر سئلاوي فيديو كليب درفي جرفار حجر كم اون شلمات نتصفو جماري سنت ببنيان قال انزبلو دمائم نيروم بدمر سلستميتن تسعان سلستميتن عصر تتشعاتن فيديو تات نير زمالت ميتن سمانيان كلتن سلاو موزيكا كليب مالتي سوسان كلتن فيتشر فيلم ملوء فيلم نولا خمسان شدشتن حصير فيلم حصرت شو عطخة أنيميشن فيلم نير مالتي إذا بملو بمت بتقللو ن ن ن ن أبشامات نخوض أدر استمز قبله إيو سلاز خدوم رغلها سلاز تميتن حصرت شعاتن تنكسى قصة سئلتات نود الدرامز جبنا لعلي سلاز أربعة ورحز خون شو ممي أتخيلو كأنا زي برنامج أكايدو مالتي إتي أبزي كرز خل ناي كله هجراو يخون عالم وردرات إتي بزح فيديوهات أم من قصة لستميتن أم من قربعة ميتن كبت حكله عامل له زبيلي ولا محبر ناي كم زز عم يسولو تنبلات بقعدكم مزلو خلو كأب سلستميتي سلستميتن حمسان أبيلو فيديوهات كتقبل تخيلك كنت ممن تخيلك حادي رقحي أبتناتهم محبرنا يمئتاو كويني تكاسي مالتي سلازي كابت قدامين كالاين شاموت بتزامادي زحاشي ناي بزحي حطيات زبلت عليا سنقال بأول سعيد تقليم سبعيهم في الدلوخ سنقال قرادي يحزون براها خيرم بهجي بهبتهم عند برهان أب شاموت زوادة درو سنت باباين سرحات بولنتا نيواناتا تمزغر بيوم أفراي اتسنت باباو عيو زخان أكل بولنتو سرحاتو أبتو ددر نمستاف نمين ماين كمون خدراج فقدن ياموخانو كتامو ينبر بدحرزي نسلست أوارح زغيد بموياوان زتكبر نايدان نتك زيد ما حسريات بمرقح نبلوصات زتاوحلو سرحات نشلومات يقرب أمان حامد فغر سماو زعاتو فريات أبسط ساي شاموت فلي زقابرو خابت زحلفة حدنا أنيميشن فيلم ويزي هيوت استزرقه بعد خافت إركاسي هيوت تزر علو زي هياو زبلو أنيميشن فيلم مالتيو زي تفتينو بعامي ناي وش تعدي زلو سنة ببنياتات كسر عشر شعات تدخل أنيميشن فيلم تساتيفو زلنا قريبون تسفى زهبيون ناب زقطل
كعب خمس خال لك خمس خال أبكار التلفزيونات نريه ملو فيلم ب ب ب أنيميشن كفتر خمس خال كمهاز خمس خال زي مسكري مالتي لازم حدا فلوي نيرو أبتناي كليب تم تخاقة أبز حلف أوانات زي نبرة ناي فقر حجر زبل مالت ن حجر تكاس زعباتات دلوا سلام ذكاتات نبينو تودا ديرو أب حدش سنة ببنيا ذبحال كتخاء نحادة حدش متأمت زمسه مالسي فلوي زي ما فلوي كدي فلوي تلهيت ويفلوي أكايدا سئلي ويفلوي الدرارفة ويفلوي حسابات حزن زمسه حدش سنة ببنيا صاحبه سلمات كا كم حدش كم نايلومي عندنا يسالساي شاموت حدش ترئي مالتي زين أنت كندي نتي قدام عين كلا إن شاموت كفلي أزق لقب سالسا شاموت مالتي حطيات زبلت تواسيت بتلهم تصفو مساليتين بأخندر أهو سالساي شاموت أبن حدسير فيلم نايدرسات وددر أبن نوح فيلم دماء نايدرسات سلي أرتعوت أليا كمون زبلت تواسعي تواسعيتن بمبار رؤيحو أوددر فيديو كليب دماء زبلت أدرفي سلي أرتعوت أليا زعمسولو وددرات بمكياد نعوتات شلمو نهيا فيلم وددر شلمات نحدش تسفو سنت مبنيا كمون شلمات فيديو كليب جرفار هاقرن زبلو حدش وددرات سريعو بلوصات ستبهالو سراحة موياوين دماء نعوت بغيعوم تاكار وانت عين اسم اسرع زي بكاسي بخاقب قولي بكاسي بكاسكي رايت فقر السمياوي انا ايدان النت انتايو تي كل شاع نزاربا كعب اللوه كوزح اللوه تي مميا ويتم جوري نبلهم مميتي ببزحيهم بعينتك معبول لهم كعبي لهم حبرون كلهم مالو عبيتو قون لهم مرسيات قون لهم ذكروا سيوه اللوه لهم سفل علي نقرت بلي خاص لمتاي متأمتي كأونا وسل زفل علي يزي أبقى تسالت عريف زلو أبزي عمت بدمر أب نفسه وقف سلسته نالوات على فيديو كليب حمشتني رام خانو خلو عصرت حارز خانو مميتني رام مالتي وزم تاي مالتي أزيو وحديو بمنصر نايت فيديو تات بدرجة عام خات كيس لزلكا إخا عصرت حارة كوميتي نايم ميا تخيد اللغة نجزيو خانو خلو يا متعي حدا خات خم قبل دلو كعب دلو إن أنا أمن لسيو حطيات زبلت أرتعود جرافني بكمال عبد الرحمن جدافني عركي بأبي الحي ودي وخابت كابيتو عندي الوشاطر بمتحاني برحمن ودي تبره دمي طاق والمفان تنقسات وخبس متكاتا تحاي بتوماس كبير نماس كنان فقري بأليا بلوت فيتشر فيلم بهجي بهبطوم عند برهان زي شلمات ريزلان اي فيلم بهجي فيلم بهجي غاب اربعة وقناتها تشلما زبالت درسات زبالت داريتين زبالت موسى حفشاقا زبالت فيلم تبايلغا تشلما مالتي عجي اب فيلم بهجي طرح زي كونس حفشا اب كل صراحة مالتي كل تعرير لك تمرتير لي كل نقل مالتي بعبيغة مو هاد مستوى مسار تغير لك مالتي إذا عودت زغاني نايبين يكونن نايتهم كلهم الطفيل مزت ساتفنا نايتهم كلهم مسار حتي أو كل سرحت مسايز الله وسوات مالتي ناي كلنا تناسلت وين يا واحد الشقة مالتي ناتو تسيتي عودت زغاني مالتي وتدر كبير يقول لك إذا زغان عينت وتدر كبير زغاء كبير ينيرو فيلم بهجنا عيكا قبل تسبيتين العليا دي عم تأتوا زل عوتاتي زيت تبغى قبل تسبيتين العليا تعوتات لك نقولهم مسارحتي كحق سنة صلاهم إذا عوت كلهم دلي thank you رأي غني لنا
ብልዝቲ ኣልያ ጠቃይ ኣለካ ስኻግን ፀገም ኣሎ ኣብ ሳልሳይ ሻሞት 202 ሓሚዳ ዮናስ ማይናስ ዮናስ ምሕረት ኣብ ንዕና ፅቡቅ እዩ ፅቡቅ እዩ ምክንያቱ ኩሉ ግዜ ክንዕወት ኢልና ኢና ንሰርሕ እቲ ናትና ቲም ማለት እዩ ፅዕርና ፅዕርና ከዓ ሕጂ እውን ከም ቀደሙ ተዓዊትና ኣለና ማለት እዩ ኣነ ኩሉ ግዜ ኣብ ቀዳማይ ዓመት ምስ ወሰድኩ ካልኣይ ዓመት ክደግም ኣለኒ ይብል ነረ ኩሉ ግዜ ከዓ ንሳልሳይ ንክደግም ከዓ ኩሉ ግዜ ብፃዕር እየ ነረ ሕጂ ድማ ፅቡቅ ገይረ ካብቲ ናይ ዝሓለፈ ግዜ ኣፀቢቐ ስለ ዝፃዓርኩ ሕጂ ከዓ ሳልሳይ ግዜ ተዓዊት ኣለኹ ማለት እዩ እታ ቀንዲ ትሕጉሰኒ ማለት እዩ ንሳልሳይ ግዜ ኣፀቢቐ ፅዒረ ነታ ሳልሰይቲ ዓወት ከይትብተኸኒ ምስ ኩሎም መሳርሕተይ ነዊሕ ፅዒረ እዛ ዋንጫ ከዓ መፅያ ኣላ ናተይ ኣይኮነትን ናይ ኩልኹም ሰራሕተኛታት ሓሚዳ ጀሚራ ክሳብ ትውድእ እግሪ እግርና ዘይተፈለኹም ህዝብና ናትኩም እዩ የቐኒየለይ 22 ዝበለፀ ስእሊ ፊቸር ፊልሚ ፍቕሪ ሰማያዊት ብፊልሞን ተስፋ እንድርያስ ኦኬ መጀመርያ ፊልሞን ተስፋ እንድርያስ ይበሃል ብስእሊ ፊቸር ፊልም ተዓዊቶ ማለት እዩ እወ እንታይ ድዩ ስእሊ ዝኾነ ብዙሕ እናፅየርና ኣላ እታ ፊልም ብዙሕ ስእሊ እውን ግዜ ወሲድ እያ ከምዚ ንሓንቲ ፊቸር ፊልም ናይ ሰዓትን ፈረቓንሲ ከባቢ ወርሒ 2 ወርሒ እያ ወሲድና ብስእሊ ማለት እዩ ግዜ ሂብና ኢና ሰሪሕና እያ እጂ ኣዝዩ እህላኽን ርእሲ ዝሓትትን ነይሩ ኒ ኣብ ናይ ስራሕ ግዜ ብዝኾነ ኮይኑ ግን ኣብታትና ኣላ ማለት እዩ ውድድር ብጣዕሚ ፅቡቅ ብዝኾነ ካብቶም ዋድርተይ ኣነ ብሉፅ ኮይነ ዘይኮንኩሲ ኩሉ ቀሪቡ ነበረ ስራሓት ብሉፅ እዩ ግን ካብ ናብ ክፈላለሰ ዘሎካ ናህና ተመሪፃ ማለት እዩ ወይ እውን በቲ ስእላዊ ነገር ናተይ ተመሪፁ ማለት እዩ ብዝኾነ ኮይኑ ግን እዚ ውድድር እዚ እንታይ እዩ ነቲ ሓላፍነት ንምስካም ዳኣ እምበር ነዚ ሒዝና ዘለና ወይ ነዚ ዓወት ኣምፅኤልካ ናብ ካልእ ዘይኮነስ ሓላፍነታዊ ሞር ካብ ዘለናያ ንላዕሊ ኣብ ኔክስት ወይ እውን ኣብ ዝመፅእ ዓመት ሞር ካብ ንላዕሊ ክንፅዕር ከም ዘለና ካብ ስራሕ ተቅሪብና ዘለናካ ዝበልእ ስራሕ ንክንሰርሕ ሓላፍነት ዘሰክም ነገር እዩ ማለት እዩ ንኩሎም ኣብዚያ ስራሕ ምሳይ ዝተሳተፉ ብድሕሪ ስቴጅ ኮይኖም ምሳይ ዝሰርሑ ንኩሎም እንኳዓ ዝብቃዓና ኣብሎ ራይ ተተሓጊስካካ ብዙሕ ክዛርብ ኣይትኽእልና ትሸርሸር ኢኻ ብዝኾነ ኮይኑ ግን እንታይ እዩ ካብቲኦም ካልኦት መወዳድርተይ ዕውት ኮይነ ክወፅ ከለኹ ሓላፍነት ንክስማዓኒ ሞር ወይ እውን ንቐፃሊ ካብኡ ላዕሊ ንክፅዕር እምበር ብሉፅ ኮይነ ካብኦም ኮይነ ኣይኮንኩን ብዝኾነ ብጣዕሚ ሕጉስ ቴንክ ዩ ሕፅያት ዝበለፀ ስእላዊ ሙዚቃ ጅር ፍቕሪ ሃገር ሸዊት ስገር ስገመየ ስፋግበሪ ብፀሎት ኩሉ ዝጣሓሰማይ ዘክሪ እዚ ዓወት ናይ ዝበለፀ ስእላዊ ሙዚቃ ፍቕሪ ሃገር ብሸዊት ስገም ኢና ተዓዊትና ኣዝዩ ደስ ይብል ኣዝና ተሓጒስና እዝራ ስራሕ እዚኣ ካብ መጀመርታ ኣባጋግስኣ ዕውት ንምዃን እዩ ነይሩ ምክንያቱ ምስቲ ናይ ሃገር ምዃና ብዙሕ መፅናዕቲ እውን ተኻይድዋ እዩ ሓንቲ ኤርትራዊት ኣደ ምሃ ኣብ ዝነበረ ኩነታት ክገልፅ እንድሕር ኮይኑ እሞ ከዓ ኣብ ውድድር ከዓ ኣብ ዓወት ክበፅሕ እንድሕር ኮይኑ ዝበለፀ ስራሕ ክሰርሕ ከም ዘለና ዓብ ፃዕሪ ሓቲትና እዩ ንሓሙሽተ ወርሒ ዝኣክል ከም ሓደ ቲም ከም ሓደ ክላስ ኩላህናቶም ግሩፖ ብዙሕ ፃዕሪ ሓቲትና እዩ ፍረፅ ኣማና ከዓ ዝረኸብና ኮይኑ ተሰሚዒን ኣሎ ኣዘየ ተሓጊሰ ንኩላትና እዞም ኣብዛ ስራሕ ዝተሳተፍና ከዓ እንቋዕ ፍረፅ ኣማኹም ሃበኩም እንቋዕ ፍረፅ ኣማና ሃበና እዩ ብዝጋጣሚ ግን እዚ ዓወት እዚ ሓላፍነት እዩ ኣሰኪምና ንኻልእ ግዜ ካብዚ ንላዕሊ ክንሰርሕ ከዓ ብዙሕ ምብርታዕ ብዙሕ ምትብባዕ ክንፅበ ኢና ይቐኒለይ ሽልማት ሻሞት ኣብ ምትብባዕ ስነ ጥበበኛታትን ስነ ጥበባዊ ስራሕትን ሃገርና ኣበርክቱ ዕዙዝ እዩ ከምቲ ኣብ መእተዊ ዝመደብ ዝተጠቕሰ ንስነ ጥበብ ናይ ውድድር ባይታ ብምፍጠር ስነ ጥበበኛታት ብቕዓቶም ንኸንፀባርቑ ባብ ዝኸፍትን ኣብ መፃኢ ድማ ኣብ ሃገርና ጥራይ ከይተሓፅረ ሰፊሕ ሸፈነ ክህልዎ ዝኽእልን ትስፉ ሃገራዊ ሽልማት እዩ
بتعمي بتعم ترى له هجت هذه ويدر شاموسي حركتي نه هجرنا ويدر نه فيلم مزنيو أب هجرنا ترايز يكونس نقرنا أفريقيا مش كم زي نابز هجرت كات حسب كيون نقرنا أفريقيا زعوت تاون نقراتن يرر لنا ماتيو هجي قطرة له ترايز يكونس بتعم برك قطرة له بتعمي وتسوي تاوي هجريا خبنا إذا حلف عمتات إذا عمت دبلت أمت على له هجون كاوز بلت كم سبحانه يرأي كامارتي مورون ساري كنا ختحتسي إذا فأ كامارتي هجي كل جزء يكون عني تودر كل لو شامت ترى هذا يكون سؤال كله وتدراتهم كل سؤال له بحاله فأنا أتوقع إنه تودر نهار له تي سنة تبقى كعب زغل مالتي هجي تي تودر كن الكل ناس منفس أغني زغن سلزغنة مالتي أنا أقعد زبل منفس خدر الكاس لزغن صراحة أبو مات أنك عبي خير مالتي هجي تودر شامت ما بقيس له تبغي تودر كله وتدراتهم كعب له كل له بحاله أنا مالتي Thank you. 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 كمس قنوم يدلي ما يتفزق بتعمل تبغ بلوت كراروا هذا حدا ناشو جيجاتات قديفك بتعمل بلوتينيرو أو زميت وان تما حيشو بزبالة كغرب تصفى قبر جن تبغ تمكروي وصل ساقي زي مخانقة دا عبي دا بلتقى خيرك تصفى قبر بتعمل هذا بمخانو وحيد وبل بزحات أورد مزخون إنه بزحات أنجل وكان بزح كتاب عقيق اللي بالجن حدا تراي مغنو نقوله شوفنا يكلم عند حر كم دعنة سرعات بزيعو بزحت أتيس كتاب عقم تقوله بزحت أتيس كنزي كتاب عقم تقوله تفاجبر هو قلت له كابزن العلون كتاب بعلو بمنجست أو درجة بتكالات بنيولك أو درجة بسنة بابا وين درجة بكل مدي متبع كجبر اللهم أبزل على درجة كبتح ناي هاجرنات رح زي كونس ناي كالت أهجرون شلم تخنقون بس قعد أمها يعني اللي بقى